مرڪز نشاط گرلز ونگ جماعت لواري شريف جي طرفان نشاط لائبريري خانصاحب عبدالرحمان لواري شريف ۾ سنڌ سطح تي سنڌي ادبي ڪانفرنس جو انعقاد ڪيو ويو. جنهن جو عنوان هيو حقيقت هيڪ آ پر نالن مٿون ناهي ڪو. هن ادبي ڪانفرنس ۾ جماعت لواري شريف جي معزز شخصيتن شرڪت ڪئي، جن پنهنجا مقالا پيش ڪيا. جنهن ۾ محترم شرف الدين ٽالپر، محترم فدا حسين جوڻيجو ۽ محترمه نسيم ٽالپر شامل هئا. هن ادبي ڪانفرنس ۾ محترمه Sajida Talpur, general secretary Pakistan peoples party ضلع بدين، محترمه قمر نساء جوڻيجو، سينيئر نائب صدر تعلقه بدين ۽ محترمه سيما پيرزاده جي خصوصي شرڪت رهي. آخر ۾ هن پر رونق تقريب ۾ آيل مهمانن کي مرڪزي باڊي طرفان تحفا پڻ ڏنا ويا. رپورٽ، شازيه عدنان، لواري شريف.